ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 4-ئاينىڭ 11-كۈنى. ھەپتىگە يەكشەنبە. يەكشەنبىمۇ؟ شەنبە. ھەپتىگە شەنبە، ۋەتەنداشلار. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ يېقىندا دېدىكى، بىز ھازىر ۋەزىيەتنىڭ قارا ئۆڭكۈرىدىن يورۇقلۇققا چىقىپ كېلىۋاتىمىز. يەنى ۋىرۇس ئاپىتى پەيدا قىلغان ۋەزىيەتنىڭ قارا ئۆڭكۈرىدىن يورۇقلۇققا چىقىپ كېلىۋاتىمىز. ئۇنىڭدىن كېيىن ۋەزىيەتنىڭ ئىككىنچىسى، ئېھتىمال ئالدىمىزدىكى مۇشۇ ھەپتىدە، ئالدىمىزدىكى ھەپتىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى دۇنيا سەھىيە تەشكىلاتى توغرىسىدا بىر ئىش قىلىدىغاندەك تۇرىدۇ، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىنكى ۋەزىيەتنىڭ ئۈچىنچى قىسمى، ئۈچىنچى تەركىبى، ھازىر تەيۋەن بوغۇزىدا سەل جىددىيلىك سەل ئۆرلىدى، ئۆرلەپ قالدى. گو بوشىن شۇنداق دېدى، شۇنداقلا جاڭ لىن نەزەرى ھەم شۇنداق دېدى. بىز مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا تۆۋەندە ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز. بۈگۈنكى لېكسىيەنىڭ ياكى بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيىمىز، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار. لېكسىيە سۆزلەيمىز. بۈگۈن ئەمدى ھازىر CNNنىڭ بۈگۈنكى خەۋىرىدە دۇنيا بويىچە يۇقۇملانغانلار 1715143 نەپەر. ۋىرۇسقا مۇناسىۋەتلىك دۇنيا بويىچە ۋاپات بولغانلار 103874 نەپەر. ئامېرىكا قوشما شتاتلىرىدا يۇقۇملانغانلار 501680 نەپەر. ۋىرۇسقا مۇناسىۋەتلىك ۋاپات بولغانلار 18780 نەپەر. 2020-يىل 4-ئاينىڭ 11-كۈنى، ۋاشىنگتون ۋاقتى ئەتىگەن سائەت 10. ۋەتەنداشلار، ئەمدى لېكسىيەمىزنى باشلايمىز. قىزىق بىر ئىش. ئامېرىكا ئارمىيەسى شتاب باشلىقىنىڭ بۇ سۆزى كىمگە قارىتىلغان؟ ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ئارمىيەسى شتاب باشلىقى گېنېرال مىللېر ھەپتىنىڭ 4-كۈنى بەش بۇرجەكلىك بىنادا بىر ئومۇمىي يىغىندا رەقىبلەرنى ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: يېڭى تاجسىمان ۋىرۇس كىرىزىس جەريانىدا ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئۇرۇشقا تەييارلىق قىلىش ۋە ئۇرۇش قىلىش ئەمەلىي كۈچىنى خاتا مۆلچەرلىمەسلىكى لازىم، دېدى. ئامېرىكا ئارمىيەسى شتاب باشلىقى گېنېرال مارك مىللېر مۇنداق دېدى: بىزنىڭ ئىستراتېگىيەلىك ئىقتىدارىمىز يەنىلا قۇدرەتلىك. ھەرقانداق ئادەم ئامېرىكىنىڭ زۆرۈر تېپىلغاندا ئامېرىكا خەلقىنى قوغدايدىغان ئۇرۇش قىلىش ئىقتىدارىدىن گۇمانلانماسلىقى كېرەك. بىزنىڭ ھەربىي كۈچىمىز بار. بىز مۇۋاپىق پەسەيتىش تەدبىرلىرىنى قوللىنالايمىز. مەسىلەن، بىزنىڭ يادرو ئىستراتېگىيەلىك ئەسكىرىي قىسىملىرىمىز يېڭى تاجسىمان ۋىرۇسنىڭ ئەھۋالىنى ۋە تەسىرىنى ئازايتىۋاتىدۇ. يەنە باشقا ئەسكىرىي قىسىملار، ئىنكاس قايتۇرغۇچ قىسىملار، يۇقىرى تېخنىكىلىق يۇمشاق دېتال ۋە ھاكازا. بىز ھازىر ھەممىدە مۇۋاپىق تەدبىر قوللىنىۋاتىمىز. مەن دۇنيادا ھەرقانداق كىشىنىڭ ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئىستراتېگىيەلىك ئىقتىدارى مەلۇم دەرىجىدە ئاجىزلىدى دەپ تونۇپ قالماسلىقىنى ئۈمىد قىلىمىز. ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. گېنېرال مارك مىللېر مۇنداق كۆرسەتتى: گەرچە روزۋېلت بەلگىلىك ئاماتكىدا بىر ئاۋۇ ماتروسلارنىڭ يۇقۇملىنىش ئەھۋالى كۆرۈلگەن بولسىمۇ، ئەگەر كېرەك بولۇپ، دۇنيا ۋەزىيىتىگە تاقابىل تۇرۇشقا توغرا كەلسە، روزۋېلت بەلگىلىك ئاۋىئاتماتكا ناھايىتى تېزلىك بىلەن قايتىدىن دېڭىزغا چىقىپ، ۋەزىپە ئىجرا قىلىدۇ. گېنېرال مارك مىللېر مۇنداق دېدى: بىزنىڭ ئىستراتېگىيەلىك كۈچىمىز ئاجىزلاپ كەتمىدى. باشقىلارنىڭ بىزنىڭ دۆلىتىمىزگە تەھدىت سېلىشىغا ھەرگىز يول قويۇلمايدۇ. ھازىر تاشقىرى دۇنيادا بەزى ئۇنداق-مۇنداق گەپلەر بولۇۋاتىدۇ. مەن شۇنچىلىكلا دەپ قويايكى، باشقىلارنىڭ قىلچە گۇمان قىلمايدىغانلىقىغا كاپالەت قىلىمەنكى، ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئىستراتېگىيەلىك كۈچى يەنىلا قۇدرەتلىك. قانداق تەھدىت بولۇشىدىن قەتئىينەزەر، بىزنىڭ تاقابىل تۇرۇش ئىقتىدارىمىز بار. بەلكى بىز تەييارلىق قىلىپ قويدۇق. يېقىندا بۇ ئۆسەكلەرنى، مەسىلەن، ئامېرىكا ئاۋىئاتماتكىلىرىدا ۋىرۇس پەيدا بولدى دېگەن ئۆسەكلەرنى جۇڭگونىڭ خىتاي تىللىق تور بەتلىرى تارقىتىشقا باشلىغان ئىدى. بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئارمىيىسىنىڭ شتاب باشلىقى مارك مىللېر يۇقىرىقىدەك بايانات ئېلان قىلدى، ۋەتەنداش.